الرحيم بفضل بسم الله الرحمن الرحيم بحرمة بسم الله الرحمن الرحيم بعزمة بسم الله الرحمن الرحيم اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا بعينا حتى تسكنه ورزقته وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد يا حسين ابن علي أدركني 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 لي خمسة بحق مظلوم خدایا جو حاضر بیٹھے ہیں گناہ معاف فرما تمام آمین آکھو جڑے ثواب سمجھے نا میرے اللہ جو حاضر بیٹھے ہیں گناہ معاف فرما آزاداری سعی و محنت منظور و مقبول فرما بانی اشرا تمام مخادیم دے مرحومین دے درجات بلند فرما جو زندن زندگی دراز فرما علی ان ولی اللہ پڑھن والے عزاداراں دی حفاظت فرما دن رات ہر جگہ تے پر امن با خیر گزرن اور تا مردان تے واجب آمین رکھے میرا اللہ اس قابل بنا سخی دا ظہور ہوئے زیارت مشرف اللهم صل علی محمد و علی محمد پڑھو صلوات عظیم عبادت ہے بلند آواز نال صلوات دی تکلیف جتنی جتنی غرض ہے نال اہل بیت دے اتنی بلند صلوات عظیم اجتماع ہے ایسی صلوات پڑھو مشہد امام رضا بادشاہ دا حرم پاک یاد آ جائے محمد
قسمن بے بکتا والحتیم وزمزمی ورہ کے ساتھ وسائنا الہ منا بغضل وسیع علامتن مقتوبتن علاجبہ ملم یوالیا فل بریا جہاں سون جی میں چاہتا نا میرا ساتھ نہیں دینا، اگر سان ساتھ رہا میں تو چھت ہی چاہ پوں گا. افسوس نو محرم کو کوئی خطبہ چ پڑے میں ان کو شکر چ رکھ سکوں. ساتھ وسائنا الہ منا بغض الوسیع علامت مکتوبۃ الاجبات ملم یوالیا فل بریا نہ کراں تو میں تو مولا ناراض تھی وے تے اس حکم دتے ہن میرا ضمیر ملامت کرے سی اگر میں اون دے حکم دی تعمیل نہ کراں. قسمن بے بکتا ہن جڑا این کرے سی نا اے این او ایڈو نہیں او پڑھوں او گیٹ تک زیارت کریں دا کھڑو تا عزاداراں دی. بسم اللہ جان قسمن بے بکتا ولا حتیم و زمزمی ورا کے ساتھ وسائنا الہ منا بغض الوسیع ملک رونا علامہ
انجمن تنظیم کام کر رہی ہے چیکنگ کر رہی ہے اللہ انہاں بچوں دی زندگی کرے آصف نو مولا سیا دے وے تے امران مولا بچے دے جی صحیح میاں آصف قریشی مولا سیا تے دے وے تے امران مولا حیات دی میرا اللہ میاں آصف قریشی صاحب نو مولا شفا کلی کام لاج عطا فرماوے اور انہاں تمام بھائیوں نو مولا حیات والے وارث بیٹے عطا کرے اے ویڑے واسطے رامن ذکر حسین دا لنگر امام عالی مقام دا امام زمانہ دی آمد تک عزت و احترام نال عاجزی و انکساری نال ان ویڑھاں چ جاری وساری کوئی لمبی چوڑی گفتگو نہیں جی سی عبادت دے دو حصے ہوندے جنہاں کو اساں تسلیم کیتا ہے انہاں نال اساں محبت نہیں رکھی بلکہ مودت رکھی کل میں اتھے اپنی تقریر ختم کیتی ہے کل انشاءاللہ وقت دی پابندی کرے اج چوتھا پنجواں دن ہے میں بار بار گزارش کر رہا ہوں کیونکہ دن چھوٹا ہے پھر جمعہ سفر زیادہ ہے ہر کسی کو حاضری ضروری ہے پورے صبح کل 8 بجے جناب علی اکبر دی شہادت اسے مقام تے پڑھ ساں شفقت اسی ٹائم نال تشریف کی نہ رہے جنہاں کو اساں تسلیم کیتا ہے انہاں نال اساں محبت نہیں رکھی تو جلدی توجہ کیتی کرو ٹائم بچا جنہاں نال اساں جنہاں اساں نو حکم ملے کہ اے وارث کتاب ہیں اے امام مبین ہیں اس گھرانے نال اساں حویلی والے محبت نہیں کیتی اچھا بولو نا بلکہ اتنا تو میں چاہنا اساں اس خاندان نال محبت نہیں رکھی بلکہ مودت رکھی مودت اس نو وعدے جس دے اوتے محبت قربان ہو جائے امام حسین علیہ السلام نال محبت نہیں مودت ہر شے قربان کر کے پھر بھی مطمئن بیٹھے ہیں اس کا نام ہے مودت کوئی شہید ہو چکا اس دے والدین مطمئن نے کیونکہ جڑا شہید تھی اندر محبت آئی جہاں پیچھے شہید تھی اندر محبت آئی
حاصل نہ ہلا ہونا زبان ہلا کے یہ جملہ دی تائید کریں گے وہ تو ماشاء اللہ سیانے بچے ہو یعنی کہ شہید دی ماں بھی ہے شہید دا باپ بھی ہے خوش ہے مطمئن ہے کوئی گھبراہٹ نہیں کوئی ٹینشن نہیں کوئی حیاتی ہوئی پریشانی نہیں مطمئن ہے کہ ذکر پاک دے پیچھے میرا بیٹا شہید تھی ہے مشن امام حسین شہید تھی ہے آزاداری امام حسین شہید تھی ہے ماتمداری امام علی مقام شہید تھی ہے موت آ بجنی کل نفس ذائقت الموت کوئی پہلے جا رہے ہیں کوئی بعد جا رہے ہیں جڑے پہلے تو آجے سارے تو آنے ہونے ہوئی کوئی نہیں اسے ہی کون نہ ہو سو تو جڑے سارے بعد آسے ہیں کوئی کون نہ ہو سو یہ نہ کوئی ٹینشن علی گل لے پریشان لیکن موت او بہتر ہے جہاں تذکرہ قیامت تک تھی نہ رہا اچھا بولے کرو تو سے بولے کرو اچھا بولے کرو جہاں تذکرہ قیامت تک تھی نہ رہا کسے ٹائم بھی شاہ صاحب کے بلا موت آسے گی کسے ٹائم بھی بیدر خان موت حق جو ہے آسے گی کتا ہی آسے ایکسیڈنٹ نال آگئی ہے برین ہیمرے جو ہے آگئی ہے اٹیک ہوئے آگئی لڑائی جھگڑا خدا محفوظ رکھے تمام ازادار علی ولی اللہ پڑھا نالا نو کچھ بھی ہو سکتا ہے موت حق ہے آ بنی لیکن ایسی موت منگنی چاہی دیئے جہاں تذکرہ قیامت تک ہوئے اور سائیاں دے پچھے ہوئے جو سنیری حرفہ نالوں دا نا تحریر کی تجھے جائے ہون زبان حلا کے تائید نہ کی تھی نو محرم علم گواہ ہے میرا ہاں ڈکسی ڈسٹرک جھنگچ کتنی موت آئیں لیکن شاد شور کوٹا لے دنا آج بھی بلندے کیوں مشن حسین دے پیچھے شہید تھی ٹھیک ہے شور کوٹا لے دا ایک شاد ہے مفتی جعفر حسین دی لبیک تے پہنچے ہیں سکریٹ اسلام آباد قبضہ کی تا کانفرنس تا یہی بکر ایک شہید تھی اتنا عرصہ گزر گئے آج ہی میں ذکر کریں دا پیان جائی وین نو محرم کو ابن زیاد دے دورش کتنے ٹر گئے ہیں لیکن میسم دا تذکرہ کیوں آئی بول پونا میرا بچہ جاتا کوئی بویدہ نہیں یعنی کہ ابن زیاد دے دورش میاں جی کتنے ٹر گئے ہیں لیکن میسم میں تمار دا تذکرہ کیوں آئی ان دی موت علیحدہ ہے ان دی شہادت علیحدہ ہے ان دا واقعہ علیحدہ ہے حجر بن عدی دا واقعہ علیحدہ ہے کمبر دا واقعہ علیحدہ ہے مقداد علیحدہ ہے ابو ذر غفاری شہید زادہ علیحدہ ہے میسم دے ہاتھ بدھے ہوئے تلواراں لسک دیاں پئیں گلے دے وچ میرے خاموش دوستو رسی ابن زیاد ہس ہس کے کہہ کے مار کے پیاد ہے اجی تیرے کل وقت ہے اجی تیرے کل ٹائم ہے پانچ دا منٹ راندن تیری موت ہی چھو میرے نال کمپرومائز کر دکان وڈی کر لینا ایک کوٹھے ہی تا ڈاہ کمرے با دینا نوکری دینا تو سرداری کر وزیر آنکھیں تا بڑھے نا صرف کمپرومائز اے ہے بے علی کو چھوڑ دے تو میں کوہان اللہ اپنے زندگی بچا کیوں مرد ہیں آدھے جے ہاتھ کھلے ہوں دے تا تھا پنال جواب دے وہاں میں زندگی تے لانت نہ کرا جسی جو علی نکل جائے انہوں کو تسلیم کیتے ہیں جنہوں نے محبت نہیں رکھی بلکہ مودت رکھی موت علی جا تو اگلے گھبرانے ہیں میسم بالٹی نال پانی کھڑا نہیں دے کجور کو تواری آواز نہیں آ رہی میسم تمار کھجی کو پانی دے دیکھ جوڑے ایک بندے پوچھا ہوا کہ درخت سائجے لگے ہوئے سویرے دوبارے شامی بالٹین علی سے کو پانی کڑا دین دیں خیر تے آپ بھائی وہاں کہ اپنے غیر دی گل نہیں بطول دہا کے ماں کھا اے جوان تھی سی اسے دنال میرے عشق اجتے کو پھاسی مل سی میں اس واسطے لائی کھڑو تا میں جلدی جوان تھی وے عشق علی پھاسی ہوئے جو قیامت تک زمانہ ذکر کرے
امام حسین علیہ السلام کو خاندان نال محبت ہے، دین نال محبت، عباس نال محبت اس، دین نال محبت اس، اکبر نال جی وین والے محبت اس، دین نال محبت اس، لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ، کلمہ بھر کے پیا دے جڑے اکبر دی لاش تے آئے، اے ایویں زلفا چھت پھیر کے بیٹھا دے جہان تباہ تھی ونجیا میں تیرا وال نہ نیما، مگر گل نانے دے دین دی اے تیرے نال محبت دی مین دین نال محبت، حسن دے یتیم نال محبت اس، زندگی ہوگی نانے دے دین نال محبت اس، حبیب نال محبت اس، ہائے کریں دے دین نال محبت اس، جان نال حیاتی ہوئی محبت اس، دین نال محبت اس، ہور نال محبت اس، بولو دین نال محبت اس، اصغر نال محبت اس، دین نال محبت اس، چھ ماہ دے بچڑے بچایس اے انہان نال لائس، ماں تیار کیتے ماں اے ان چایس اے ان، سات یا اٹھ قدم حسین چھین پچھو قدمہ دیا ہٹ حسین مڑ کے ریٹے تھا رباب ہے پر میں دن کیوں آئی ہیں آدھی ماں جو بندہ ہو روسی جڑا سے بے اولاد یہ تو آدھے اسے لے بہنے تو آدھے اسے کیوں آئی ہیں آدھی ماں جو ہاں پر میں دن جو نہیں گنو جنا تھا ہاں والا کی حدی تیری امامت دی قسم میں پتر گنر نہ آئے آخر میں ماں جی میں چاہی میں دے انہا سکر دے چہرہ آسمان آلے پاس انج نہ چاہو انج سید آدھا تھوڑے بندہ سمجھے میں چہرے پڑھ کے دن جنہ بھائی جن سمجھے انہا دی ہے نہیں جنہ نہیں توجہ کی تیر انہا دے مقدر اے انج مولا فرمائے دن این کیوں چاہاں خیر تے ہیں ادھی میدان دے ویندہ تک توارے دوہاں ہتھاں دی چھاں میرے بچڑے تے لگی بس فرمائے دن این کیوں چاہاں بس ست قدم چاہاں جتھا کو شیعہ بیٹھ رہے روڈ تے بیٹھ رہے گراؤنڈ اچ بیٹھ رہے اور تا مردہ تے واجبے ہے کر چھوڑے چند قدم حسین چاہاں اب آپ کو چھکی ہے ہائے کر چھوڑے ساکی کوثری بھی ڈاڈا تے جڑے ڈاڈے دی عدالت وچ ونجے نا تے ڈاڈا آکھی کوثر پی چھوٹے چھوٹے ہاتھ بن کے آکھے اجا نا پیندا تریجا نہیں ہے میرا بابا تس پہلے بابا پانی پی سی بعد صغیر کیسی روحانیت ہے کیسی روحانیت بسم اللہ جوانی حکیم ہے انجھولا برامد ہونے باب الحوائج دا کوئی مریض ہے کوئی بے اولاد ہے کوئی مقروض ہے کوئی پریشان ہے دعائیں ذہن وچ رکھ کے باویں یہ میرا کامل یقین ہے اصغر دی اماں موجود ہے میں عقیدے والا انسان ہاں تہاڈے درمیان دا وڈا میرا خون رودا بیٹھے اگر تو ملتانی جو جائی وین آ سکتا ہے تو شام آلے نہیں آ سکتا جیڑے وارے سے جنہ دے خاندان دا مسائب جنہ دے ذکر تو نہیں آ سکتا بسم اللہ جوانی اللہ تعالیٰ کیسے روحان چیرے رسینے روحانی چیرہ تو پتہ لگی دے ساتھ کتنی روحانی پتر پیارے بڑے ہوں اس جملے دا تعلق مستورات نہ ہوئے کیونکہ جیڑا بچہ چھے یا مہینہ دا سال دا ہوئے نا سیدہ دا پیو کل نہیں ہوں وہ ماں کل یہ حقیقت ہے نا ماں کل ہوں دے بچہ ہر ذہن آکسی حضر خان اس پہنے بچہ تو گن کے گیڑ تک شیعہ تک ہر بندہ آکسی حاجی صاحب ٹھیک کھڑے آتا پتر سال دا ہوئے نا یا چھی مہینہ دے جھولے ستا پہ ہوئے پی گے چھے تے ماں بیر گھر دے کم کرے
ਭਾਂਡੇ ਧੋਂਦੀ ਬੈਠੀ ਉਹ ਸੀ, 10 ਮਿੰਟ ਦੇ ਬਾਅਦ ਅੰਦਰ ਜਾਤੀ ਪਏ ਸੀ, ਉੱਠੀ ਤਾਂ ਨਹੀਂ ਪਈ। ਬੁਹਾਰੀ ਦੇਂਦੀ ਬੰਦੀ ਉਹ ਸੀ, 10-15 ਨਕਸ਼ਾ ਬਣਾਇਆ, 10-15 ਮਿੰਟ ਦੇ ਬਾਅਦ ਵੱਧ ਅੰਦਰ ਪਈ ਸੀ। ਮਤਲਬ ਕਿ ਨਹੀਂ ਰੋਂਦਾ ਨਾ ਪਿਓ, ਇਹ ਮਾਂ ਦਾ ਪਿਆਰ। ਮੌਤ ਹੱਕੇ ਕਿਸੇ ਮਾਂ ਦਾ ਸੈਦਾ ਦਾ ਝੋਲੀ ਵਾਲਾ ਮਰ ਜਾਏ, ਉਸ ਮਾਂ ਦੀ ਇਮਾਨਤ ਹੈ। ਇੱਕ ਤਾਂ ਉਹ ਰਾਤੀ ਨੀਂਦਰ ਨਾਸ, ਜਵਾਨੀ ਨਸੀਬ ਹੋਵੇ ਨੀਂਦਰ ਆਸੀ ਸਹੀ, ਜਵਾਨ ਜੀ ਨਮਾਜ਼ ਸੁਬਹ ਤੋਂ ਪਹਿਲੇ ਉਸ ਮਾਂ ਦੀ ਅੱਖ ਖੁੱਲਵੇ ਸੀ। ਨੰਬਰ 4, ਮੁਹੱਲੇ ਦੇ ਇਲਾਕੇ ਦੀਆਂ ਔਰਤਾਂ ਅਫਸੋਸ ਵਾਸਤੇ ਉਹਦੇ ਘਰ ਆਸੇ ਨਾ, ਵੀ ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਦੇ ਅਰਮਾਨ ਹੈ। ਬਤੂਲ ਗਵਾਹ ਹੈ, ਮੈਂ ਹਕੀਕਤ ਪਿਆ ਦਾ, ਮਾਂ ਵੱਖਰੀ ਬੈਠੀ ਉਸ, ਜਾਂ ਰੋਂਦੀ ਬੈਠੀ ਉਸ, ਜਾਂ ਪੁੱਤਰ ਦਾ ਫੋਟੋ ਚਾਈ ਬੈਠੀ ਉਸ, ਜਾਂ ਪੁੱਤਰ ਦੇ ਕੱਪੜੇ ਚਾਈ ਬੈਠੀ ਉਸ। ਹਰ ਔਰਤ ਦੇ ਗੱਲ ਲੱਗੀ ਤੇ ਆਪਸੀ ਬਹੁਤ ਸੋਹਣਾ ਹੈ, ਇਹਦਾ ਮਕਸਦ ਹੈ ਮਾਵਾਂ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਰੱਖਦੀਆਂ ਨਾ। ਲਾਇਆ ਕੁਰਾਨ ਮੇਰੇ ਸਾਥ ਤੇ ਰੱਖ ਫਿਜ਼ਾ ਦੀ, ਮੈਂ ਮਦੀਨੇ ਰਬਾਬ ਕੋ ਆਪ ਹੱਥਾਂ ਨਾਲ ਹੁਸਨ ਲਿਤੇ, ਚਾਦਰ ਦੇ ਦਾਮਨ ਨਾਲ ਇੱਕ ਬੱਟ ਗੱਡ ਬੱਧੀ ਹੋਈ ਆਈ। ਫਿਜ਼ਾ ਸੈਯਦਾ ਦਾਦੀ ਮੈਂ ਗੱਡ ਜੋ ਖੋਲੀਏ, ਸੋਨਾ ਚਾਂਦੀ ਨਹੀਂ ਨਿਕਲਾ, 5 ਲੱਕੜੀਆਂ ਅਸਗਰ ਦੇ ਪੀਕੇ ਦੀਆਂ ਸੜੀਆਂ। ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਸ਼ਾਮ ਹੋਵੇ ਆ ਬੱਕਰੀ ਵੱਜ ਪਾਵੇ, ਆਖਿਆ ਅਰਮਾਨ ਨੇ ਮੰਗਾ ਤਾਂ ਪਾਣੀਆਂ, ਇਹ ਜੋ ਦਰਿਆ ਵਾਂ ਤੇ ਪਿਆ ਰੋਮਾ ਮਰ ਵੰਜੀ। ਔਰ ਤਾਂ ਮਰਦ ਰੋ ਰਹਿ ਵਹਿਣ ਕਰਕੇ ਰੋਂਦੇ, ਮੈਂ ਬਿਸਮਿਲ ਪਰਦੇ ਸਲਾਮਤ। ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਰਿਵਾਇਤਾਂ ਮੀਆਂ ਜੀ ਆਉਂਦੀਆਂ ਨੇ, ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਗਵਾਹ। ਅਸਾਂ ਜਾਣ ਕੇ ਛੋੜ ਦਿੰਦੇ ਜੋ ਤੁਹਾਡੇ ਜਿਗਰ ਵਿੱਚ ਤਾਕਤ ਨਹੀਂ। ਮੈਂ ਕਿਹੜੀ ਵੱਡੀ ਕਸਮ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਉਮਲ ਮਸਾਹਿਬ ਦੇ ਖੁਤਬਾਂ ਦੀ ਕਸਮ। ਮੈਂ ਜਾਣ ਕੇ ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਰਿਵਾਇਤਾਂ ਆਉਂਦੀਆਂ ਜਿਹੜੇ ਮੈਂ ਨਾ ਪੜ੍ਹਦਾ ਵੀ ਜਵਾਨ ਮਰ ਨਾ ਮੰਨੀ। ਹਮੀਦਾ ਦੇ ਦੀਗਰੇ ਲੈ ਮੈਂ ਡਿੱਠੇ ਹੁਸੈਨ ਕੋ, ਆਪਣਾ ਖੱਬਾ ਮੋਢਾ ਘੁਟੇਂਦੇ ਘੁਟੇਂਦਿਆਂ ਵੱਧ ਚੁੰਮਦੇ ਹਨ, ਵੱਧ ਘੁਟੇਂਦਿਆਂ ਮੋਢੇ ਕੋ ਵੱਧ ਚੁੰਮਦੇ ਹਨ। ਹਮੀਦਾ ਦੇ ਮੈਂ ਮਜਮੇ ਕੋ ਕਰਾਸ ਕਰਕੇ ਰਸ਼ ਹੋ, ਮੈਂ ਹੁਸੈਨ ਕੋ ਲਗਾ ਗਿਆ। ਮੈਂ ਸੁਚੇਂਦਾ ਗਿਆ, ਸਵੇਰ ਦੇ ਜੋ ਲਾਸ਼ਾਂ ਚਾਹੀਦਾ ਰਹੀ ਹੈ ਸ਼ਾਇਦ ਥੱਕ ਪਿਆ ਉਸ। ਮੈਂ ਪੁੱਛਿਆ ਇਹ ਖੱਬੇ ਬਾਜ਼ੂ ਕੋ ਬਹੁ ਘੁਟੇਂਦਾ ਹੈ, ਪਰ ਮੈਂ ਇਹਦੇ ਨਹੀਂ ਤਾਂ ਦਾ ਖੂਨ ਲੱਗਾ। ਮਸਾਹਿਬ ਦੇ ਜੋ ਆਸ਼ਿਕ ਲੋਕ ਉਹ ਤਾਂ ਜ਼ਿਆਦਾ ਮਸਾਹਿਬ ਖੜਾ ਪੜ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਜਿਵੇਂ ਬਚੜੇ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਅਤਾ ਆਈ ਹੁਣ ਤਿਆਰੀ ਕਰ। ਹੁਸੈਨ ਪੁੱਤਰ ਦਿੱਤਾ ਸੀ। ਅੱਜ ਇਹ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੀ, ਅਗਰ ਤੁਹਾਡੀ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤਾਂ ਫਰਮੈਂਦਾ ਦੱਸਾਂ ਰੱਬਾ
ਹੁਣ ਇਹ ਗੱਲ ਉਹ ਸਮਝੇ ਸੀ ਜਿਹੜਾ ਸਹਿਬੇ ਔਲਾਦ ਬੀਬੀ ਆਦੀ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਇਹ ਕਨਾਤ ਅਬੂਰ ਕਰ ਮੰਨਿਓ ਤੁਹਾਡੀ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤਾਂ ਮੈਂ ਪਰਦਾ ਹਟਾ ਖੜਾ ਦਹਾੜੇ ਹੋਏ ਹੁਸੈਨ ਫਰਮੈਂਦਨ ਪਰਦਾ ਕਿਉਂ ਹਟੈਨੀ ਹੱਥ ਬਨ ਕੇ ਆਦੀ ਇਸ ਵਾਸਤੇ ਪਰਦਾ ਹਟੈ ਸਾਂ ਤੁਹਾਡਾ ਮੂੰਹ ਅਸੀਂ ਮਕਤਲ ਤੋਂ ਅਸਰਤ ਦਾ ਮੂੰਹ ਅਸੀਂ ਖੈਮਾ ਤੋਂ ਮੈਂ ਪਰਦਾ ਹਟਾ ਖੜੋ ਸਾਂ ਹਸਰਤ ਇੰਨੀ ਮੈਦਾਨ ਦੇ ਵਹਿੰਦਾ ਤਾਂ ਕਿ ਇਹ ਮੈਡੋ ਡੇਦਾ ਵੰਜੇ ਮੈਂ ਜਗ੍ਹਾ ਨਾ ਮਲ ਬਹਿ ਨਾ ਹੈ ਕਰ ਛੋ ਅੱਛੇ ਬੈਠੇ ਹੁੰਦੇ ਤਾਂ ਜਵਾਨ ਰੋਂਦਾ ਕੋ ਦੇਖ ਕੇ ਬੰਦਾ ਹੈ ਚੱਕ ਫਰਮੈਂ ਨਹੀਂ ਜਾਓ ਮਾਂ ਦਰ ਤੇ ਰੁਕੀਏ ਹੁਸੈਨ ਮੈਦਾਨ ਚ ਲੋਗੋ ਮੈਨੂੰ ਅਸਗਰ ਜੋਗਾ ਕਰੋੜਾ ਸਲਾਮ ਹੈ ਯਾਰ ਤੁਹਾਡੇ ਜ਼ਹਿਨ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਕਰੋੜਾ ਸਲਾਮ ਕਿਹੜੇ ਜ਼ਹਿਨ ਅਦਾ ਲੋਗੋ ਮੇਰੇ ਘਰ ਦਾ ਆਖਰੀ ਤਰਕਾ ਮੈਂ ਕੋਈ ਮਾਸੂਮ ਬੱਚੇ ਵਾਸਤੇ ਪਾਣੀ ਚਾਹੀਦਾ ਜਵਾਬ ਉੱਤੇ ਜਿਗਰ ਤੇ ਨਿਸ਼ਤਰ ਚੱਲਦੇ ਜਿਹੜਾ ਹੀ ਬੇਗੈਰਤ ਜਵਾਬ ਦਿੱਤੇ ਦੇਖਿਆ ਦੇ ਪੀਂਦਾ ਹੁਸੈਨ ਤੋਂ ਹੋਤੇ ਨਾ ਬੱਚੇ ਦਾ ਕਰੇਨਾ ਏਡਾ ਰੋਨਾ ਜੈਂਦੀ ਹੱਦ ਕੋਈ ਨਹੀਂ ਫਰਮਾਇਦਾ ਅਕਬਰ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਂ ਪੀ ਕੇ ਕੀ ਕਰ ਮੈਂ ਕੋ ਤਸਵੀਰ ਇਸਮੇ ਲਖਾਨ ਅਚੜੇ ਜੀ ਮੈਂ ਤੇ ਸਰੀਰ ਵਾਸਤੇ ਪਾਣੀ ਚਾਹੀਦਾ ਹੈ ਮੈਂ ਡਰਦਾ ਖੜੋ ਤਾਂ ਅਗਰ ਇੱਕ ਰਿਵਾਇਤ ਆ ਜੇ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਮੈਨੂੰ ਬਾਨੀ ਤੇ ਸੈਦ ਮੈਂ ਪੜ ਛੋੜਾਂ ਜ਼ਬਾਨ ਹਲਾ ਅਗਰ ਸੁਣਨਾ ਵੇ ਤਾਂ ਅਕਬਰ ਦੀ ਜਵਾਨੀ ਦਾ ਵਾਸਤਾ ਵੇ ਜਵਾਨ ਬੋਲੋ ਪੜ ਛੋੜਾਂ ਬਾਨੀ ਮੁਹਰਮ ਮੀਆਂ ਜੀ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਹੁਣ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਥਿਵੇ ਖਿੰਨਾ ਕੁਰਾਨ ਮੇਰੇ ਸਰ ਤੇ ਰੱਖ ਮੈਂ ਕਾਬਾ ਛਲਫ ਦੇਣਾ ਅਸਗਰ ਵਾਹਿਦ ਸ਼ਹੀਦ ਕਰਬਲਾ ਦਾ ਜੋ ਮੂੰਹ ਖੁਲੇਂਦਾ ਤਾਂ ਬੰਦ ਨਾ ਸੀਂਦਾ ਜੋ ਬੰਦ ਕਰੇਂਦਾ ਤਾਂ ਖੁੱਲਦਾ ਨਾ ਤੁਰ ਤੁਰ ਪਿਓ ਦੇ ਮੌਤ ਦੇ ਫਰਮੈਂਦਰ ਬਾਬਾ ਮਰ ਵੰਜੀ ਮੰਗ ਪਾਣੀ ਉਲਾ ਦੇਦਾ ਕਰਬਲਾ ਦਾ ਮੰਜ਼ਰ ਬਣ ਗਿਆ ਰੂਹਾਨੀਅਤ ਖੁਦ ਪਾਣੀ ਮੰਗੇ ਪਰ ਮੈਂ ਦੇਂਦਾ ਗਵਾਈ ਅਦੇ ਬਾਬਾ ਥੋੜੇ ਤਰ੍ਹਾਂ ਮੈਂ ਉੱਚਾ ਚਾਹੋ ਹੁਸੈਨ ਚਾਹੇ ਬਾਬਾ ਥੋੜੇ ਤਰ੍ਹਾਂ ਹੋਰ ਚਾਹੋ ਜੋ ਹਰ ਕੋਈ ਦੇਖ ਹੋਠ ਨਾਲੋਂ ਹੋਠ ਮੇਰੇ ਬੱਚੇ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਰਬਾਬ ਦੇ ਬੱਚੇ ਜੁਦਾ ਕੀਤੇ ਅਨਾ ਅਤਸ਼ਾਨ ਈ ਤੇ ਬਿਲ ਮਾਂ ਮੇਰਾ ਬਾਬਾ ਸੱਚਾ ਹੈ ਇਹ ਗੁੱਟ ਪਾਣੀ ਦਾ ਅੱਲਾ ਗਵਾਏ ਮਾਤਮੀ ਉਹ ਕੋਈ ਇਹਦੇ ਦਰਦ ਵਾਲੇ ਲਹਿਜੇ ਨਾਲ ਪਾਣੀ ਮੰਗਸ ਹੈਵਾਨਾਂ ਦੀਆਂ ਗੋਲੀਆਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਲੱਗ ਉਮਰ ਸਾਹਦਾ ਤੇ ਹੁਰਮਲਾ ਤੇ ਮੈਂ ਚਲੋ ਜੀ ਦਫ਼ਾ ਪਾਣੀ ਨਾ ਮੰਗਿਆ ਕੋਈ ਤਾਂ ਔਲਾਦ ਵਾਲੇ ਬੈਠੇ ਹੋ ਇਸ ਹਰਾਮਜ਼ਾਦੇ ਤੀਰ ਚ ਹੈ ਹਾਂਜੀ ਮਾਫ਼ੀ ਦੀ ਵੇ ਤੀਰ ਨੂੰ ਕਮਾਣ ਇੱਕ ਪਾਤਾ ਸੀ ਲੋਹੇ ਦੀ ਕਮਾਣ ਦੀ ਬੇਗੈਰਤ ਸਿਰੇ ਮਿਲੇ ਇਰਾਦਾ ਕੀਤਾ ਤੀਰ ਚਲਾਵਾਂ ਹੱਥ ਕੰਬੇ ਤੀਰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਰੱਖੇ ਇਰਾਦਾ ਕਰੇਂਦਾ ਤੀਰ ਚਲਾਵਾਂ ਤੇ ਹੌਲੇ ਹੌਲੇ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਆਪਣਾ ਤੀਰ ਹੀ ਦੇ ਮੁਸਾਫਰ ਸ਼ਾਮ ਜਾਣੇ ਬਸ ਤੀਰ ਕਮਾਣ ਚੋਂ ਨਿਕਲੇ ਦਰ ਖੈਮਾ ਤੇ ਪਰਦਾ ਹਟਾ ਕੇ ਕੌਣ ਖੜੀ ਦੇ ਦੀ ਆਈ ਬੋਲੋ ਉੱਚਾ ਬੋਲੋ ਸ਼ਾਬਾਸ਼ ਮਾਂ ਮਾਂ ਤੀਰ ਬਿਠੇ ਸਗੀਰ ਬਿਠਸ ਸ਼ਬੀਰ ਬਿਠਸ ਤੀਰ ਕਮਾਣ ਚੋਂ ਨਿਕਲੇ ਇੱਜ਼ਤ ਅਲੀ ਸ਼ੈਨ ਦੋਏ ਪੈਂ ਸਰ ਤੇ ਰੱਖੀ ਇਹ ਹਕਲ ਮਾਰੀ ਅਸਗਾਰ ਮੈਂ ਪਹਿਲੀ ਮਾਂ ਜੈਂਦੇ ਦਾਜ ਚ ਪਿਓ ਤੀਰ ਕਮਾਣ ਰੱਖਵਾ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਬਚੜਾ ਜਿਹੜੇ ਅੰਦਾਜ਼ ਨਾਲ ਇਹ ਪਿਆਂ ਦੇ ਤੇ ਕੁਨ ਲਗਸੀ ਮੇਰੇ ਸਰਦਾਰ ਹੁਸੈਨ
ਜਿਹੜੀ ਹਾਲਤ ਬਣ ਗਈ ਹੈ ਇਹਨਾਂ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕਰਦਾ ਮਾਹੌਲ ਤੋਂ ਪਤਾ ਲੱਗਦਾ ਨਾ ਦੇਖੋ ਇਹਦੇ ਮੂੰਹ ਸੁੱਖ ਹੋ ਗਏ ਮੂੰਹ ਦੇ ਪਿੱਛ ਪਿੱਛ ਕੇ ਪਿਓ ਦੇ ਹੱਥਾਂ ਤੇ ਪੁੱਤਰ ਮਰ ਗਈ ਹੈ ਆਇਓ ਮੇਰਾ ਅੱਲਾ ਅਕਬਰ ਦੇ ਨਾਲ ਸੈਯਦਾ ਜ਼ੈਨਬ ਦੇ ਫਿਰਾ ਖਬਰ ਬਣਾਈਏ ਝੂਠ ਬੋਲਾ ਮੁਜਰੇ ਮਾਂ ਸੈਯਦਾ ਦਾ ਖਬਰ ਬਣਾ ਕੇ ਅਮਾਮਾ ਲਹਾਇਆ ਕੋਈ ਤਾਂ ਔਲਾਦ ਆਲੇ ਬੈਠੇ ਹੋ ਸੋ ਅਸਗਰ ਦਾ ਹੁਸੈਨ ਚੋਲਾ ਲਹਾਇਆ ਔਰ ਤੇਰੀ ਜਵਾਨੀ ਦੀ ਕਸਮ ਹੈ ਅਮਾਮੇ ਦੇ ਹੁਸੈਨ ਦੋ ਹਿੱਸੇ ਕੀਤੇ ਹੁਣ ਪੱਥਰ ਦਾ ਦਿਲ ਹੈ ਤਾਜ ਖੰਡ ਕਰ ਮੈਂ ਉਹ ਜਾਈ ਮੈਣ ਵਾਲੇ ਉਹ ਕਫਨ ਪਵਾਇਆ ਸਮਾਮੇ ਦਾ ਹੁਣ ਜ਼ਮੀਨ ਤੇ ਰੱਖਾ ਮੂੰਹ ਚੁੰਮਾ ਸਵਤ ਕਬਾਰੀ ਸਮਾਇਆ ਹੁਣ ਮੇਰੇ ਨਾਲ ਬੋਲੋ ਸਾਰੇ ਬੋਲੋ ਜ਼ਬਾਨ ਹਿਵੇ ਤਾਂ ਬੋਲੋ ਹੁਣ ਸਯਦਾ ਦਾ ਕਿਹੜਾ ਕੰਮ ਰਹਿ ਗਈ ਹੈ ਬੋਲੋ ਬੋਲੋ ਮੇਰੇ ਨਾਲ ਹੁਣ ਰੇਤ ਪਾਵਣੀ ਹੈ ਪਾਵਣ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਪਿਓ ਕਿਸ ਤੇ ਪਾਵਣੀ ਹੈ ਪੁੱਤਰ ਤੇ ਪਹਿਲੇ ਪਹਿਲੇ ਅਸਗਰ ਦੇ ਪੈਰ ਕੱਜੇ ਸਕਬਰ ਤੋਂ ਡਿੱਠਾ ਹੈ ਪਰ ਸਾਨੂੰ ਤੇ ਰੇਤ ਪਾ ਕੇ ਸਭ ਆਸ ਤੋਂ ਡਿੱਠਾ ਹੈ ਅੱਲਾ ਗਵਾਏ ਜਾਈ ਵੈਣ ਵਾਲੇ ਉਹ ਜਿਹੜਾ ਚਿਹਰਾ ਬੱਚਾ ਹੈ ਗਰਮ ਰੇਤ ਦਾ ਉਹ ਭਰੇ ਦਾ ਹੱਥ ਕਮਦਰ ਹਟਾ ਗਏ ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੇ ਮੈਡਾ ਅੱਲਾ ਕਿਤਨਾ ਪਾਣੀ ਆਉਂਦਾ ਅੱਜ ਬੱਚੀ ਪਾਣੀ ਗਿਣਾਈਏ ਆ ਸਕੀਨਾ ਅਸਲਰ ਜੋਗਾ ਪਾਣੀ ਓਏ ਜਦੂ ਦਰਿਆ ਵਹਦੇ ਪਾਇਆ ਜਿਹਦੀ ਮਾਂ ਦੀ ਗਈਏ ਕੀਤੀ ਤਾਂ ਕਾਸ਼ ਨਾ ਵੀ ਮੰਗੀ ਫਜਰ ਦਾ ਤਾਰਾ
Yeah.